ملک سمی حیدر کھوکر صاحب بڑی مہربانی برادر حقیقی ملک سلیم کھوکر صاحب ملک صاحب تیری وقتی سنگت دے آسرے دے جا ملک دے بھارے گئے ہوں ملک سلیم صاحب تینو نفیا نال لدائی رکھے جلی آپ خسارے گئے ہوں آسے کملے رہتے اہریاں دے گھتی دار چھبارے گئے ہوں ہاں کائی تو سمجھی ہیرہ رکھے ایسے بھولے چھمارے گئے ہوں بڑی مہربانی ملک عزیز کھوکر صاحب باہمراہ جناب ملک سلیم کھوکر صاحب اپنی آمد مغل ایک ہزار پہ برایا نام سر حوصلہ افزائی ملک صاحب حوصلہ افزائی کا شکریہ بڑی مہربانی